አርስተ ዜና አጋጥሞን ዘሎ ዋናውን ፖለቲካውን ፈተናታት በመፍታህ ህዝብ ትግራይ ለሙን ከምትማሊ አብ ሐደ መስመር አሲሉ ከቃለ ሲግባ ይሎም ዋና ማሐዳሪ ዞባ መብራቅ ትግራይ አይተ ሽሻይ ማርሳም መበል 45 ዓመት መጀመር ብረታው ተጋሎ ህዝብ ትግራይ 11 ለካቲት ምክንያት መንጓር ደቀንስቲዮ ወረዳ ዶግዓ ተምቤን ዘተፋናል አሳሊጣል በቫይረስ ኮሮና ተጠርጠሩ 4 ኢትዮጵያውያን በመርመራው ውስጥ አዲና ጻሙ ኻኖምን ንተወሰኸ መርመራ ካብኦም ስተወሰደ ደምና በደቡብ አፍሪካ ከመዘተላኸን ተገለጹ። ሰላምታና ተቀበሉ ዝኸበርኩም ተመልከተና ካብ በቴሌቪዥን ድምጽ ያነን አይ ሰዓት ዜና ጀሚርሎ በቀንድ ነጥብታ ተቢልና ድማ ዜናና ጀሚርናለና ና በዝርዝራቶ ሜክሰግርም ዜናታ ሰለሙን ገብሩ። ቤት ምክር ብሔራዊ ክልላዊ መንግስት ትግራይ ወረዳታት ዳግም ንምጥያሽ ዝቀረበ 12 አንቀጻት ዘሐዘ ረቂቅ አዋጅ ጽድቅሎም አትረቂቅ አዋጅ ጸገማት ሰናይ መምህዳርን ሕቶታት ህዝብና መፍታሁን ዝለዓለ ግደ ከም ዘሎ ተገሊጹሎም አዝመራ ረአያ ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስት ትግራይ አብ ሐምሻይ ዘበን መበል 18 ስሩዕ ጉባኤኡ ወረዳታት ዳግም ንምጥያሽ ዝቀረበ 12 አንቀጻት ዝሓዘ ረቂቅ አዋጅ ዘጽደቀ እንትኸውን አባላት እቲ ቤት ምክሪ እቲ ረቂቅ አዋጅ ተሳትፎ ህዝቢ ብመረግጋጽ መሰል ዜጋታትን ሕገ መንግስትን ብዘይትንክፍ መልክዑ ተፈጻምነት ክህልዎ ከም ዝግባእ አመልኪቶም እዮም። ወረዳ ሕንጣሎ ኣላ እያ ከተማ ድማ ድሓር ውሰን እዩ ይኹን እምበር ዓንዲ ወያነ ንሳምርያ ተመዲባ ዘላ ደንጎላት ማለት እዩ ደጀንመት ከለኑን እንደርታን ተገረን ዘለዋ ሐደ ይርሐቀና አይዝል ዘለት ህዝቢ ኻላይ አይተማ ያጠልን ህዝቢ ህንጣለይና ንደል ዝስምዒቱን ይዘለዎ ስለዚ እተዚዚ ከይወሰነ እንተሎን ምንታይና በዓልና ንምድ ዘለ ወንበረት ዓደቃዕላ ዝበሃል አዲስ ዓለም ዝበሃል ዓንዶ ወያነ ደብረ ሓይላ ዝበሃሉ ቤት ምክሮም ኣማርሕ ኣማይጦም ኣብ ወንበራት ናይ ጣብያ ናብ ወረዳ ወንበር ዘይኸም ወንበረት ዓደቃዕላ ግጀቲና አዲስ ዓለምን ዓንዶ ወያነ ደብረ ሓይላን እውን ሳምራ ኢና እዚያ ቸገርና መፅያ ምክንያቱ ሕድእ ነገር ከምቲ ያዞ ብወረቀት እናተደገፈ ተዘይኮይኑ ብጣዕሚ መፀገም እዩ ደጀን መጀመርያ ደንጎላ ዝኸውን እንተኮይኑ ደንጎላ ዝኸውን እንተኮይኑ ደንጎላት ይቀርበና ተዘይኮይኑ ግን ንደርታ ኢሎ ትክክል ደንጎላ ዝበሃል ግን ኣብቲ ወረዳ ፅንዓት የለን እቶም በይሩ ብላዕሊ ብምዃኖም ፅቡቅ መፍትሒ እዩ ብልና ይናሓስና ምክንያቱ ዝባን መንገዲ ስለንሆዩ እቶም ፃዕዳ ሜዳ ጎሮ ድድሓዘ ጣብያ ደልዎ ባግአ ግን ብክርክርኦም ድንሆዩ ሕዚ እውን ኣብ ኣፍደገላ ትረእዮም ጥርዓን ብኩላ ስምዑ ስለ ዝኾነ እዞምስ ዳብ ጨርጨር ተኾኑ ቀረባ ስለ ዝኾነ ድብል ና ትነጋግርናማ እዛውቶ ትርአየ ትድብል እዩ ድንሆነ ባግአ ደልዎ ካብ ጨርጨር ስናብራ ይዓዘቦ ሕቶ ልዒሎም እዮም ምደባ መጀመርያ ዝተመደቡ ኣብ ምስ ጨርጨር እዩ ድሓር ግን ሕቶ ልዒሎም እዮም ሕቶ ምስ ተዋሃበ በቲ ንኩሎም ዝተዋሃበ ዕድል በቲ ምክሪ ጣብያ ተኣኪቡ ክውስን ተገይሩ እዩ በቲ ምክሪ ጣብያ ድማ ተኣኪቡ ናብ ራያ ዓዘቦ ኢሉ ወሲኑ ኣሎ ጣብያ ዓጎብ መደባይ ጠረር ነፋሲት ሰመማ ክልቲአን ከተማን ገጠርን ሰቐላ ቆየፃ ውህደት ዓዲ ሚልየን ናይ መደባይ ታብር ወረዳ እየን ነይረን ነባር ናብ ሰለስቲ ወረዳ ግን ተመቃቂለን እየን ንልምዓት ክበሃል እሞ ሕዚ ግን ሕቶ ኣለዎን ንምንታይ እዩ ዘይምለሰለን ክጅመር ተሎ ፅንዓተት ሒዘን እውን ሕቶ ነቕርየን እየን ናይ መደባይ ታብር ናይ ወረዳ ይመለሰልና ዝብል ሓሳብ ዘልዕላ ዘለዋ ከባብታት ንመን እየን እዚአን ካብ ሕቶ ኣንስቲ ንርአየን ኢልና ከምቲ ዝተባሃለ ኣብ ቀረባ ግዜ እውን ነተን ጣብያታት ኣብያት ምክሪ ክውስና ተዋሂወን እዩ ካብዚ ግልፂ ምእንታን ክንኮን ምናልባት እውን ብናይ ቀደም ኩለን መደባይ ታወር ዝነበራስ መደባይ ታወር ኮይነን ክቅፅል ኣይደልያ እየን ዝብል ግን ይኮነ ኢለሎ ንኣብነት ዓዲ ሚልየን ናብ ዓዲ ነብሪ ኢድያ ወሲና ማይ ንበሳ ናብ ዓዲ ነብሪ ኢድያ ወሲና ዕጉብ ከምቲ ዝተባሃለ ሎም ማዓንቲ ወሲና ናብ ዓዲ ነብሪ ኢድያ ወሲና ካብ ናይ መደባይ ታወር ሓደ ሕቶ ዝሰርዓሉ ብቶም ፅናዕት ጉጅለ ቀሪቡ ዝነበረ ኣብ ካሊእ ወረዳ ቅሚጦም ኣብ ናይ ምስ ናይ ዓድ ነብሪ ኢድ ገይሮም ቅሚጦም ሞ ዝነብሩ ናይ መደባይ ጠረር እዩ ነይሩ መደባይ ጠረር ንዓድ ነብሪ ኢድ ይርሕቕ እዩ ናብዚ ናብ ሸራሮ እንተዝኸውን ናብ ሽረ እንተዝኸውን ምስ ታይ ስሙ ዝብል ተላዒሉ ተራእዩ ኣብቲ ክሊ መስፍርቲ ኮይኑ እውን
ጸገም ስለሌውል ዝብል ትሕቶ ብእዋኑ ዝምለሰሉ ኩነታት እየተፈጢሩ እቲ ዝቐረበ ረቂቕ ኣዋጅ ውደባ ወረዳታት ድማ ጸገማት ስናይ ምምሕዳር ብዝፈትሕ መልክዑን ብጥንቃቐን ከም ዝተሰርሐ ዝገለጹ ምክትል ርእሰ ምምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናይ ኣወዳድባ እዩ ንማ ይኮን ግን ኣወዳድባ እውን ከም ጸገም ናይ ወዳድባ ጥራሕ ኣይኮነን እውን ኢልና እዚ ተካይዱ እውን ኣመራርሓ ኣመራር ሳና እውን ኩሉ ዝቕይር እዩ እቲ ምዕሩይ ምሕዳራውን ክህሉ እውን ኣብ ሃፍተገነት ዝተፈላለዩ ነገራት ዝምልስ እዩ ስለሰናይ ምህዳር ጥራሕ ኣይኮነን ልምዓት እቲ ናይ ትራንስፎርሜሽን ውሎ እውን መሳርሒ እዩ ቅርብ ኢልካ እውን ኣመራርሓ ነቲዘይምክሉ ምምሕዳር ዕድ ዘጠናኸል እዩ ብዙሕ ነገር ዝምልስ እዩ ለካቲት ወሊዕኽዩ ዝድሓርነት ብርሃናእኺ ለካቲት ቀንዲል ፍኖት ኣልፋን ኦሜጋን ዘምዝእለት ሳላ ለካቲት ደሚብኪ ዓዱ ብዙሓን ሕብሪ ሓወልቲ ኣፍሪቃና ሰላማዊት ምድሪ ድሚክ ትመርሕ ዓለም ታሪክ ቅየር ድኽነት ቀደም ብርሃን ጮራኺ ጋራሂ ጸልማት ሕብረ ብሄርኪ ኣምሳል ዓለማት ኣብ ለካቲት ዳግም ትብሰብ እዳ ስሒ ብኣና ይስመ ዝቕፅል ዜና ኣጋጢሙኒ ዘሎ እዋናውን ፖለቲካውን ፈተናታት ብምፍታሕ ህዝቢ ትግራይ ሎሚ እውን ከም ትማሊ ኣብ ሓደ መስመር ዓሲሉ ክቃለስ ይግባእ ኢሎም ዋና ማሓዳሪ ዞባ ምብራቅ ትግራይ ኣይተ ሸሻይ መረሳ ኣይተ ሸሻይ ነዚ ዝበሉ ካብ ትማልቲ ሒዙ ኣብ ከተማ ውቅሮ ኣብ ዝኽበር ዘሎ መበል 45 ዓመት ልደት ቃልሲ ህዝቢ ትግራይ 11 ለካቲት ሎሚ ኣብ ዘስምዕዎ መደረ እዩ መሳርሕትና መዝገበ ጎይቶም ተወሳኺ መብሪ ክበና ኣብ ቀጥታ መስመር ስልክና ኣትዩ ዘሎ ምስኡ ፃንሒት ክህልወኒ እዩ ጥዕና ሃበለ መዝገበ ከመይ ትውዕል ዳሃንዳዊልካ ሰሎምን ግርም ሰላም ኣለና ኣብቲ ናይ ሎም መዓልቲ ዝነበረ ከባብራ ብሓፈሻ ዝነበረ ድባብ እንታይ ይመስል እትነግረና ነገር ተሃሉ እዩ ፅቡቅ ሰሎሙን ቅንያት በዓል 11 ለካቲት ከም ዝዋምራ ክርአ ከሎ ኣብ 9 ወረዳታት ዝተፈላለዩ ምድላዋት እናተፋለጠ እዩ ነቲ በዓል ብድምቀት ንምውዓል ኣቐዲማ ነቲ በዓል ኣብዒላ ዘላ ከተማ ውቅሮያ ሎም መዓልቲ ብሞስኮ ቴሌቭዥን እውን ሰማዕትና ክከታተልዎ ከም ዘርፈዱ ትማል እውን ከም ዝውዕሉ ሎም መዓልቲ ብኣሸሓ ዝቁፀር ነባሪ ከተማ ውቅሮን ካብ ወረዳ ክልተ ውላዕሎ ዝተውፃፅኡ ነበርተው ዝተረከብሉ እዩ ተባሂሉ ዘሎም ኣብቲ በዓል ነባራት ተጋደልቲ ኣባይ ፀሓየ ኣባድ ዘሞ ቴርበስ ሓጎስ እውን ተረኪቦም ነይሮም እዮም ኣብቲ እዋን መልእክትታት እውን ሓሊፉ ነይሩ ብከንቲባ ከተማ ውቅሮ ኣይተ ሃይላይ ትምስን ብኣመሓዳር ዝዋምሮ ኣይተ ሽሻይ መረሳን እቲ ዝሓለፈ መልእክቲ መንፈሱ ድምረ ቢልካ ክረአ ከሎ ሰሎምን ህዝቢ ትግራይ ሕንብርቲ ታሪክ ኢትዮጵያ ምዃኑ እዛ ሃገር ኣብ ምቅንዕ እውን ግደ ተጋሩ ልዑል ከም ዝነበረ ሕዚ እውን ተጠናኪሩ ክቅፅል ከም ዘለዎ ህዝቢ ትግራይ ኣብ መትከሉ ፅኑዕ ተቃሊሱ ዘቃልስ ከም ዝኮነ እዩ መልእክቲ ሓሊፉ ዘሎም ምስ ካልኦት ብሄርን ብሄረሰባትን ህዝብታት ኢትዮጵያ ተቃሊሱ ዝተፈለዎ ሕገ መንግስቲ ግን ኣብ ሓደጋ ስለ ዘሎ ነቲ ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ ቀውስን መንስዑ ኣብ ድሕንነትን ሃለዋትን ኣጋጢሙ ዘሎ ፀገም ሕዚ እውን ንምምካቱ ብሓደ መንፈስ ክቃለስ ከም ዘለዎ እዩ እቲ መልእክቲ ወይ ፃውዒት ቀሪቡ ዘሎ ሰሎምን ነቶም ነባራት ተጋደልቲ እውን ሽልማት ብምሃብ ንሰለስትኦም ነባራት ተጋደልቲ ማለት እዩ እቲ በዓል ተወጊነሎም ናይ ድሕሪ ሰዓት ዝህሉ መርሃ ግብርታት ከዓ ዓበይቲ ፕሮጀክትታት ኣብታ ከተማ ዝተሳለጡ ክምረቑ እዮም ብሓፈሻ ነዚ ይመስል መሳርሕተይ መዝገበ ጎይቶም ካብ ከተማ ቅሮ ንዝሃብካና መብርሂ ክብረት ሃበልና የቀኒየ ብሩክ መዓልቲ መዝገበ ናብ ዝቕፅል ዜና ክሰግር መበል 45 ዓመት ምጅማር ብረታዊ ተጋሎ ህዝቢ ትግራይ 11 ለካቲት ምክንያት ብምግባር ደቂ ኣንስትዮ ወረዳ ደጉዓ ተንቤን ዘተ ፓነል ኣሳሊጠን ኣብቲ ዘተ ፓነል ነባራት ተጋደልቲ ደቂ ኣንስትዮ ዓበይቲ ዓዲ ደቂ ኣንስትዮ ሕድሪ ተቐበልቲ መናእሰይ ደቂ ኣንስትዮ ተሳትፍቲ እውን ኮይነን ነይረን ተወሳኺ ለና ዝኸበርኩም ተመልከትና መሳርሕትና ወልደ ምረት ገዛኢ ኣሰናዲዩ ኣሎ ሂበት ወሳኒ ሂበት ወሳኒ
ابتی پانل میت ترغیبن مخفتی مدرز اسمع ابال ماخلای کمیته هوحتن حلافت بیرو بهلن توریزم کلل تگرای وزیر برختی گورمدن کمزولو زنبرنا چقوانا قنتیتنا اب اکونومی محبراون پولیتیکاون بمعره تساتفتی بمخان لمعات کنگوانا صفکی الناینا حزون زخوان يخون حایلی خوگوبتنا انتمتص زشکم انگدا عسل زیبلنا ودبنا اتنا خیرنا صلاتنا سعرنا انو وصلو حایلی کلونا یگبا ایلن كمانو زعتيو كمانا سلام دليو كمانا لمعات دليو تنتحتين حايل قل تمعرنا تليا أمن تحدنا تليا أمن تلوط ليا أمن لنا يوعد سلطانا لنا يوعد روحنا لأمن قل تنتحتين على لنا نوصو صلاتنا كم الفلت من موسيق كم لينسا أم سلمات روان كم لنبرنا أم سلم كم لنبرنا يبصوين قل تعقوي كون التحكي نبار تگارالیت هو حد کماندر تبره ابراهیم کم زبالو. ابوان ادکاو قلسی حزب تگرای دک آنسیو تگرای زنبرن تنکارم. حبون ونن سنیقن کب من من لعلی تقالی سنن اکالی سنن این. حزون من اسی دک آنسیو نای بعلقم تاریخ اب مسرح عوی اجامل لکن بمبال. مس نای بعلن نای کالسی تو مکرو اتحایزن نتن تساتفتی پان حبیرن علی. مسود و تعدی تقالی سا افتا اگن يبقى هنا سلام تكون عاصد كاوزي وتينا هنا اذا كنت تكلمنا ما تعيو اذا قاصد كذا كاي تكلمنا عفويا تمسمر اذا فتنا فتنا حاجه بسيطه ابو مودعتها تساتفتي اتبانل بوغنن نحنا دك انستيو ابغوني ودبنا هو حد بمعسال اتهزي انصار تقروا دك انستيو ودابنا اتناخيرنا كنمكوتو يغبا خبلا حبيرن أنا وجمع بورك ريتا تطنا مسمرك عن هزة قريب حانت ليتي كوكوحم أي خوغون أي كألن سلازي كندزها اللي هذا يترف بقلي لوك في التحز خير بزاتك في التحز خير إيدنا أتينا خا كريتا نئنا إلنا بداق خوينا نتوقع الزيبنا زي كونس أتينا في المدرخ أتينا بصحيتنا وسيبنا بصحيت كان إهيمنا أتو دابول قن عاد إيسنا حيسنا أتو مدرخ كحلفن كشقرن كشقرن كحلفن لميت تقراي النبه قاعد تقراي كن رئي أنت تخايلو بتودوك واحد زمان حزرلو بسلامة ومن قدي أنت زي تخايلو رئيسنا نخد الدليلة قن حدر زي لكن أبزي أتزاري كازي أتسمع فهم خاد أي كونتن أي كونتن كن سرح كن كأل ألنا حبت وساني حدنت وساني بفيروس كورونا زتترترو أربعة تيبيوان بمرمرا وشتعدينات مخانو من نتوسخ مرمرا داق دمومنا بدبوب أفريكا كمزت الأخن تقليتو لهم من السرط عنان إنستيتيوت عنا حبر السب إيتيبيا لو من معالتي أبزهابو مقلتي كاب تشاينا ناب إيتيبيا زمتو أربعة تيبيوان وعسو النتوم كاب كب مبالو بفيروس كورونا تتحيزوم كيقونو يغلو يوم بزبل ترتار أيو أب كورانتين بوليت أفان بينهم بمفلاي كتتلحكمنا لنا تقبر لهم مخانو يتفليتو زلهم بايو كنز حسكم زينات ازازي مز خبركم تملكتنا زينات اتنا كن قتل يومنا بصبصبا سبورت كن سغرينا ياريد غبر اغزابير زهوركم تملكتنا كميتو علو زينات سبورت الساعه حزركم قريب لهو ياريد غبر اغزابير پریمیر لیگ ایتالیا مبل عصرت حدا سومن صوتات لو معنتن تجمرو اب استادیوم تگراي مقاله 70 درتا مس سحل شراء اب استادیوم اديس ابا دما قدس جيرجس مس ايتالیا بونا زكايدوم صوتات تصبي تگدلملو طماي مسلا مبل عصرت حدا سومن قد ماتش پریمیر لیگ ايتالیا لو من تگایدو خلت تسويت زگبرلوم عبيتي صوتات تكسالوت يوم مقاله 70 درتا مس بقربات نحن حزلا سحل شراء اب استادیوم تگراي ساعه 9 دحر قطري كترغبيا اب عصر سومن كاب استادیوم تگراي نت بحزاز خدت ايتالیا بونا مس قدس جورجيس تكايلو صوتاون بركت زبول تملكتي كتناغد تسويت زگبرلو صوتا زي سومن مريحه ليگ مقاله 70 درتا اب زحلف سومن بولايتاد تشحدن بادو ترتع كمستملست ززكريم دحري بركز بول قطمات شوتوك
كيمزجبات استملست مقلة سبع اندرتا نامانيل جبر ميكيل كاب جود أتملي سارق باتولا مس أوكي كأفلا بيزا كيد وات مرد ما نمكل خال مسمار سحلاوي عن كفتونيو عكفال ما خال ميكيل دستا حزون زي تملست أوتي جان تام مقلة سبع اندرتا تخون نسيوم تسفاون أبزيس أوتا كتسونا أبز حلفوش وعتقد ما تسعرت زي جات ما سحل شرا مس مجات امتاز الوافر لين مسباب نام ميداك توردي تختات التيس لسعوت بمزجب أب عشرة سومن أبز سيم تجري مس جمع باجفار بمعروس يتسفل عليه تسحل شرا دحر حمش تجت ما تمر ببع كم زاد فرت ونز ذكرين نفتنه ناب تركي زمرح حلو مع صوم تسنوت علو نزيس أوتا بزي مركبو حزون نسحل شرا زج النقة قد يقين لهم خلتين جانتات أب بريمير ليج خلتك زيز ترخ بانتونا أب ميداس حشرة بعدن بعدو أب سيم تجري دما بعوت جانتا مقلة سبع اندرتا سلسن حدا تزازيوم يوم مقلة سبع اندرتا بعصر شعن تنتوي نتليك تمرح زلا جانتا تخون سحل شرب سلسن بالحيرة بعصر تشدشتا عبر روع درجة تركب جمع باج فرمس فاسيل كلمة هواسا كتما مسولة تاريشا باردر كتما مسعدما كتما دريدوا كتما مسبتا كتما هديا وسانا مسول كيتيا كتما زكاي لسوتاون لومي ابتو مسال ساعة شعاتة زسالوت قتمات خونيوم ابزي سومون تزويت كابز قبر اللم قتمات حدا شقر دربي نبركت زول عماوتي اب حيال وطريز ركبازن كتما دي سابا قانتات لومي زكاي لسوتا افال لازي فتر سوتا بمخانو خبيد نحن نحزر رأيه لو قتم كخون تزويت الناتا قبر الليو يتويب يابونا بعصر سلسنة وي اب شامنا درجان تغمت كدوس جيرجيس كاب مريحة تريق بخلتنة وي جحرا بعصر شوعاتة اب ساسة درجة تركب يتويب يابونا سعرة تزقات ما انتخوينو كاب مقات امتا كدوس جيرجيس بشدشانة وي سلات الحر زلون زيلون حيلا كتكم نايدك قفتات او اتخوين اللو اب زحلفو اربع قتمات بريمير ليج شاقر دربي اتوم عصر شمونتا بعوت كدوس جيرجيس شدشتا بعوت يتيب يابونا انتزازمو عصر تشدشتا قزه بمعروس يتفلالينين ابتوم مستخيدو اربع قتمات سبعا سلسان شتوتات نتمزقبو اتوم اربع انتشعانتن بعبايا قانتا كدوس جيرجيس تغوزريم مبل عصر تحدثومون قتمات بريمير ليج اتيوبيا صباح بصوتا سيدا ما بنان ولوال يونيفرسيتي عد غراتن كزازوم يم مقلة سبع اندرتا بعصر شعانتن نتوي نتليجن تمرحو فاسيل كلمة بعصر شمونتا كدوس جيرجيس بعصر شوعاتا سحل شرو بعصر شدشتا ولوال يونيفرسيتي عد غرات بعصر تحمشتا كاب خلع اسكاف حمشاي الناس عبعين ኢትዮጵያዊት ሎዛ አብራ አብሃገረ ማልታ ብሉጽ ብቃት አብምራይ ትርከብ ጥቃይት ኮይናላ ሎዛ ዘሐለፈ ክረምቲ አብ አውሮፓ ናብ ትርከብ ማልታዊት ጋንታ ቢርኪርካራ ምዝዋራ ዝዝከረ ኮይኑ ነተኸታታሊ ክልተ ግዘ ኮብ ተጻዋቲት ወርሒ ሕዳርን ተሐሳስን ኮይናያ ባፈሻ ሎዛ አብ ዝተሰለፈትሎም ጸዋታት ሽቶ ከይቁጠረ ዝዘወጸትሉ ጸዋታውን የለን አብ ሊግ ማልታ 10 ተጻዋታት ካይዳ 23 ሽቶታት ክተቁጽር ከላ ምስ ጸዋታ ምሕዝነትን ሱፐር ካፕን ሐውስ ድማ 27 ሽቶታት ብሽማውጥራላ أتنا كل تشتوى الدماء قانتا أبير كيركارات ما لمشت حموشان بعد بتعوتة اللي تصوتا زاو طارة تانين صغركم تملكتنا زينة تسبورت الساعات نزيوم يمز مسلنيروم زينة تسبورت يالي يبرك زاوير حبيركم تنحي مستروف مدلواتنا بروخ معالتي كابل تلفزيون دمتواني نسا عستوى دادة زيناب ستزازي ملون مكتالكم كبرتها بلنام زينة تسلمون قبروم ساحتكم تنحي بروخ معالتكم ملكم